منہ توں کپڑا لاہ چا، آکھسن دہشت گرد ہے۔ توں آوݨ ݙے۔ چل کپڑا لاہ۔ آوݨ ݙے۔ آوݨ ݙے، نہ، کپڑا لاہ۔ توں آوݨ ݙے۔ چل، چل، لاہ، مرے لاہ۔ کھڑ، کھڑ۔ ہاں، ہݨ لاہ۔ اے عوام سمجھے کہ دہشت گرد ہے۔ السلام علیکم ویور، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد قاسم تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی فیملی 001۔ پہلے میں کپڑا ہی نہیں لاہیا ہی بس۔ رکشہ لنگھ ونڄے وطن دے پاس۔ اڄ میں اپݨے مستری صاحب کوں جیڑھا ہے نا گھر چھوڑݨ ویندا پیاں، چوتھا ݙینہہ ہے، پنجواں ݙینہہ ہے جناب انہاں کوں جیڑھا ہے نا ساݙے یعنی کہ علاقے دے وچ آئے، اساں آکھیا چلو ہک واری جلا موڑ چھوڑیوں۔ تے ٹھنڈ بڑے زور دی تے ہیں ٹائم اساں اپݨی حفظ ایمان، حفظ حفاظت تے ودے آئے تے جیڑھا ہے نا موٹر سائیکل، کیونکہ اساں کوئی سفر کردے ول ویڈیو سٹارٹ کیتے سے۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں جلدی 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 سبسکرائب کر گھنو، نہیں تاں سوٹی ݙنڈ کنے تاں مستری میکوں کٹیسی۔ ول اپݨے دے بعد ویڈیو دا کرنے آغاز۔ کیویں مستری آیا؟ چل چل سٹارٹ کر۔ ہاں، ڈرائیوری مستری صاحب کریندا بیٹھا، انہاں اوزار سامان میں خود ہی وداں۔ تے پر اس دا پتہ کہ نہیں کہ میں، ہاں، میں بیٹھا کہ میں تے سمجھنا تھا، ٹینشن نہ لے۔ ہائے، سڄے ہتھ کنے، اے شاباش، اے موڑ۔ نواں پتہ ہے نا، ولی کو تو سمجھاوݨا پڑے۔ اے ہے ساݙے جلے تے سکول تے ایں سائیڈ جلے دا ہسپتال، بنیادی مرکز۔ اے ہے جلا شہر، جلا موڑ اڳائیں۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے سائیں، ہاں، غلطی کوتاہی ہووے تاں معاف کرے گا۔ ٹھیک ہے، باقی تیری ویگن ہی کھڑی، توں ونڄ، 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 ونڄ۔ اے جناب ویگن اتے مستری صاحب یعنی کہ ٻہہ ڳئے، روانہ تھیندا پئے۔ اے ساݙے یعنی کہ جلا موڑ دا اݙا، جتھوں کہ اساں روانہ تھیندے ہیں۔ میݙے لحاظ نال جیڑھا ہے نا، موسم جیویں بݨا کھڑے دا، تے بارش دا لازمی آسی۔ بدل شدل بݨدے آندے تے سردی وی زور دی لاہندی آندی ہے۔ میں جݙݨ وی آواں تاں ایں روڈ تے میں لازمی ویڈیو بݨانا، کیونکہ اے میݙا فیورٹ روڈ ہے۔ ہک ہتھ نال موبائل چلاواں، پکڑنا، ٻئے ہتھ نال ڈرائیوری کرنا جیڑھا تاں میکوں بڑی چس آندی۔ چھوٹی جہی بنے تے موٹر سائیکل گزری، میں تاں ریس ݙیندا۔ ݙیکھو کہ، ݙیکھو سلپنگ والی، او ہو، میں تاں موبائل، اے جا خطرے، اے جا خطرے، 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 خطرے۔ بچی ڳئی، بچی ڳئی۔ ہاں، ہݨ نکل ڳئی۔ میکوں ہک چیز دی بڑی کمی محسوس تھیندی پئی، پتہ ہے کیا؟ اڳے میں نک تے پینامی دا پٹی جیڑھی میں بلیک رنگ دی پاتی ودا ہامی، اڄ میکوں اوں چیز دی بڑی شدت ضرورت پئے ڳئی، کیونکہ ہݨ میں سردی وچ وداں، میکوں بڑی زیادہ سردی لڳدی پئی ہے۔ وݙیاں دا واقعہ سی آکھاݨ ہے کہ جلدی دے وچ ہمیشہ کھڈے ہوندن۔ ول ایہو ہویا جو ایہو ہوئے تاں میں جلدی دے وچ او میں نہیں چا سڳیوں کالی پٹی کوں۔ کاش میں پٹی چا گھندا، میکوں سردی دا سامݨا تاں نہ کرݨا پووے۔ ہائے ہائے۔ ساݙے گھر کنوں رکھ تے جلے موڑ تک کم از کم 15 کلومیٹر سفر ہے، جیڑھا میں مستری کوں میں چھوڑ آیا۔ مستری جیڑھا ہے تاں پچھدا پئے، قاسم تیݙے گھر کنوں جلے موڑ تک کتنا ہے، یعنی کہ سفر کتنے کلومیٹر ہے؟ ول ہیں ڳالھ ول اوکوں ول ݙسی۔ ٻئی ڳالھ ہے کہ میں جیڑھا آیاں ہم تاں اوکوں ݙساں وی ایں شریعے دا کجھ ݙینہہ رہ ڳئے، صرف ہک گنجا تھی ویسی۔ اے شریعے دا بالکل گونا تھی ڳئے۔ انہاں لوݨ شوݨ سارا کوئی لہا سٹے۔ جو ماشاءاللہ میݙے ہتھ تے چھٹی ہے کݨک جیڑھا تاں بالکل برابر دے یس پئی ہے، یس ڄمئی ہے۔ چلو اللہ سئیں برکت لاوے، ہر کہیں دے فصل چ اللہ سئیں برکت لاوے، رنگ لاوے۔ تے میݙا موٹر سائیکل کھڑے، میں کہیں بہانے میں اپݨے زمین دا چکر لے ونڄاں۔ اڳے جیڑھا ہے تاں میݙا زمین دے چکر شکر کرݨا لڳدا ہے۔ جیڑھا میں ویڈیو والا کم رکھے می تاں کم کیتے می، تے ہݨ ݙوجھے تریجھے میں چکر شکر لئی رکھدا۔ ہݨ سٹ۔ قابو۔ او، چک ڳیا ہے۔ اونٹ ہے۔ وکٹاں کتھاں ہن؟ وکٹاں کہیں نہیں۔ جو موسم ݙیکھ کتنا پیارا بݨا ہے، کہیں ٻنوں وی بدل کہیں نہیں، بالکل ہی کہیں نہیں۔ لیکن بدل دے علاوہ بارش دے ہلکے ہلکے پھینگاں یعنی کہ شروع تھی ڳئے، بارش ہلکی ہلکی نمی نمی آندی پئی ہے، سٹارٹ تھی ڳئی۔ اڄ جیڑھا تاں سردی وی کھاندی ہے، بڑے زور دی جیڑھا ہوا شوا گھلی کھڑی ہے، جیندا کوئی اتری تو بچ ڳیا تاں وچ ڈھاندا ہمی کھڑی، ہک ذرا سیٹ کر کے نا، کیونکہ عجیب لڳدی کھڑی میکوں لڳدے۔ ٻئی ڳالھ اتھوں جیڑھا میں ڈھاندا ہمی نا، پہلے کنڈا ولاواں چا، جیڑھا تاں کوئی ایویں آدھ بیچارہ کوئی ڈھائے نہ پوے۔ اے ݙٹھے ٹینکی بالکل بݨی پئی۔ اے راتی جیڑھا تاں پہلے بالکل صاف ہے، اے ہݨ ایکوں جس ٹائم اساں پھٹے چاتے سے تاں او وچ کافی جیڑھا تاں اینٹاں شینٹاں ٹائل سلاں۔ ایندی جیڑھا تاں او سلیپ وی بݨی پئی ہے۔ پلی والی والی اتھوں سلیپاں یعنی کہ بݨے پئے۔ ایندے نال دستی کم میݙے تھیا پئے۔ ایکوں جیڑھا تاں پہلے اتھاں ٹنگا ہاسے، لیکن ہݨ راتی ایکوں اتے لائے سے، تھوڑا اوندی چھت چھت لمبے سے تاں ول انشاءاللہ جس ٹائم ملے او کمرہ بݨسی تے ول انشاءاللہ وائرنگ اوندی اتھیں کری ویسی، بالکل یس کر دے۔ کل جیڑھا ہے تاں چھت والا کم بالکل کلیئر کرا چھوڑاسے۔ یعنی کہ ایں کمرے دی بالکل اوکے تھی ڳئی۔ کل جیڑھا ہے تاں ایں جیڑھی ٹینکی دے اتوں چھت پٹے سے تاں اڄ ساری چپاری میں ویسے دکان تے رہ ڳیا مصروف، اتھیں کہ نال مستری کوں چھوڑ ݙیواں، دکان تے کھڑا رہ ڳیا۔ ول ہݨ کیونکہ ݙو ترے ݙینہہ میݙے دکاناں لگاتار بند پئے رہ ڳئن۔ اڄ سلیب کوں تیار تھئے چار توں پنج ݙینہہ تھی ڳئن۔ انشاءاللہ ہݨ جیویں دھپ نکلسی ہک ݙو ݙینہہ بعد ایکوں اتھے شفٹ کر ݙیسوں، کیونکہ رستے دی جائے کݙیں نقصان ہی نہ کر ݙیوے۔ ہوا دی وجہ توں ݙیکھ تے پھل ݙے کھلدے کھڑے، کیونکہ ہوا بڑے زور دی گھلی کھڑی۔ چلو کھڑی، ایں تاں کمرے دا میں اپݨا تھوڑا وزٹ کراواں چا۔ بسم اللہ الرحمن الرحیم، ماشاءاللہ ݙیکھو، دا فرش بالکل ٻدھیج ڳئے تے لائٹ تھوڑا ٻال، کیونکہ ایندا چ چارپائی پئی ہوئی تے ایندا کم، ایندے چ ہک تھوڑا ٻیا مسئلہ پئے ڳئے، پتہ ہے کہ اے اتھوں پھلاں والی ہے تے اے بغیر پھلاں والی، او سوری، اے پھلاں والی ہے۔ تے اے جیڑھی نا، اے بغیر پھلاں والی، بس۔ اساں جیڑھا ہے نا، پہلے کجھ چھت ایکوں ہاف یعنی کہ کلیئر کیتی کھڑے ہاسے۔ ول جس ٹائم ہاشم بھائی گھنݨ ڳئے تاں سلاں، پھلاں والے سلاں نہیں ملیاں، ول مسئلہ بݨ ڳئے۔ ول ساکوں شفٹنگ، اوندا شفٹ جیڑھا او بغیر پھلاں والے کرݨے پئے ڳئے۔ چھت آخر پاوݨے، چھت توں بعد ول اساں راتوں رات بھئی ایندا لپائی والا کم ہی کلیئر کراوݨا ہے۔ ول ٻئے ݙینہہ مستری والا ولا آہدا کھڑا، یار میں گھر وینداں، میکوں گھر پہنچاؤ ذرا۔ ول صبح صبح ڳئے، ول اوکوں پہنچائے۔ ہݨ ݙیکھو میݙے کتنا جیڑھا ہے، حالانکہ تلے پاݨی۔ جس میں اساں اے سلیب رکھیسوں نا اتے، ایندی سلیب رکھ تے ول پہلے ایکوں صفائی کریسوں، صفائی تھی ویسی بالکل اوکے تھی ویسی، صفائی کر تے ول سلیب رکھ تے بالکل، کیونکہ تلے کافی گندگی مچی پئی ہے نا، اتوں کراسنگ تھیندی کھڑی ہے نا، ول پاݨی کافی گدلا تھیا کھڑے۔ اتھے ہاں، شاباش، ہݨ آ ڳیا۔ اڄ جیڑھا ہے نا، اوں سویر دا اپݨے پلاٹ دے وچ چکر شکر بالکل لائے کائنا سے۔ آ جا۔ ہاں، ٹھیک ہے، اوکے ہو ڳیا۔ تے اتھوں کنا پائپ دا نقصان تھی ڳیا جی۔ پائپ پھٹ ڳیا، کیونکہ اتھاں کراسنگ جیویں تھیندی ڳئی، تے کم خراب تھیندا ڳیا۔ ایݙوں تھکڑی کھولدا ݙیکھو۔ واو۔ سردی دے موسم دے وچ گرما گرم چائے، ہواڑا نکلدا پیا، پتہ تہاکوں نظر آندا پیا کوئی نہ۔ ݙودھ پتی ہے، پاݨی اچ پتی ہے، ݙودھ۔ پاݨی اچ پتی۔ پاݨی اچ پتی۔ کیا پتہ پتی چینی ہووے۔ نہیں، چلو، ہے تاں چاہ۔ ہاں، چاہ ہے۔ او وی خالی پاݨی ہے جیڑھا ہے نا، چلسی۔ یار، میں اندازے تے ویڈیو دا اینڈ کریندا پیاں، کیونکہ ساݙے ٻنے اڄ لائٹ کائنی، بارش آندی کھڑی ٻاہروں۔ تے اڄ دی ویڈیو تے اسیں اینڈ کرنے ہیں۔ اگر ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہووے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کر ݙیسو۔ تب تک کے لیے اللہ حافظ، تے ملدے ہیں آپاں اڳلی ویڈیو دے وچ۔ تے ساݙے ٻنے لائٹ ہے کہ نہ، کمنٹ تے ݙسیسو کہ ساݙے ٻنے رات لائٹ ہے یا کائنی اس ٹائم۔ میں لائٹ ٻال تے اڳوں شیشہ ہے، اندازے تے اپݨے ویڈیو دا اینڈ کردا۔ تب تک کے لیے اللہ حافظ، پاکستان زندہ باد۔